ناظرین، فل تیاری تھی ڳئی ہے، موٹر سائیکل ہے جیڑھا کھڑا ݙتا ڳئے، تساں ݙیہدے پئے ہو۔ کیا تھیندے، کیا آیا کہ پاݨی چیندے یا کائنی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اڄ تجربہ کریندے ہیں موٹر سائیکل، ݙیہدے پئے سو، اے اپݨی گاݙی ہے۔ تے بور ہی تساں ݙیہدے پئے سو، ہیندے اتے موٹر سائیکل تے کوشش کریندوں بور چلاوݨ دی کریندوں، ݙیکھوں پاݨی چیندے یا کائنا، یا ٹائر او دھوئے ہوسن۔ تے ٹرائی کریندوں، انشاءاللہ کھاݙے دے ٻاہروں پاݨی مریسی، کیونکہ گاݙی اچھے آلی ہے، جیڑھا ہے نا پاݨی چنڳا چیسی، امید کافی ہے۔ تے ساݙے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو۔ ویڈیو اگر نویں آیو، چینل سبسکرائب کر گھنسو مزید ویڈیوز واسطے۔ انشاءاللہ مزیدار ویڈیو ہے۔ جی ناظرین، فل تیاری تھی ڳئی ہے، موٹر سائیکل ہے جیڑھا کھڑا ݙتا ڳئے، تساں ݙیہدے پئے ہو، ویل بالکل ٹکار ݙتے سے۔ ہݨ پاݨی دی کمی پیشی ہے، ذرا پاݨی the energy ہے جیڑھی بور دی، او پوری کریندے ہیں، پاݨی دے سٹیندے ہیں۔ ولا اسٹارٹ کر کے تہاکوں ݙکھیندے ہیں اڳلا مراحل ہے جیڑھا، اڳلا پراسیس ہے جیڑھا، کیا تھیندے، کیا آیا کہ پاݨی چیندے یا کائنا، یا باقی ویڈیو کمپلیٹ ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آوسی۔ پاݨی نہ ڳئے۔ ہاں بھائی۔ ہاں، تھی ڳئی۔ اتھاں آؤ۔ مال پلیسن پئے۔ جی ناظرین، تہاکوں پاݨی وی چوا ݙکھائے سے، انشاءاللہ ویڈیو تہاکوں ٻہوں چنڳی لڳی ہوسی۔ ہݨ تہاکوں ویل the حال ݙیہدے ہیں، ویل the کیا حشر تھئے، موٹر سائیکل دا جیڑھا پچھلا ویل ہے جیندے نال پلی پھیری ڳئی ہے، پاݨی چوایا ڳئے۔ ہݨ او ویل the صورتحال ݙیہدوں تہاکوں۔ کیمرہ مین ذرا اوسیں ݙاہیں ویل ذرا ݙکھال جوانیں کوں جو ایندا کیا حال تھئے۔ او آکھیا، اے حال کر، او حال کر۔ اے ٹائر بالکل صحیح سلامت ہا، کافی جیڑھا ہے نا اینکوں نقصان آئے ٹائر کوں، گڈیاں جیڑھیاں ہن اے بالکل گھس ڳئن۔ پہلے ٹھیک ہا، اے صرف تہاݙے واسطے تجربہ کر کے تہاکوں ݙکھائے میں، اڳوں تہاکوں ویڈیو پسند نہ آوے، آوے، او تہاݙی اپݨی مرضی ہے۔ ویڈیو چنڳی لڳی ہووے، لائک لازمی کر چھوڑیسو۔ اے لازمی کائنی کہ بندہ پیٹر چاوے، کیونکہ دور ہݨ اے جیڑھا پیٹر بندہ چیندے رکھیندے، پیٹر اتھائیں جیڑھا نا لاتھے کائنی رہندے موقع دے اتے، بور دے اتے۔ بندے چا وی ویندن، وت اوکوں تازہ چا آندن، رڑ شڑ پلیندن۔ لیکن اساں کوں پیٹر چاوݨ کنے یا تجربہ دا تجربہ ہی تھی ویسی، تھوڑا پاݨی کم ہوندا، کھاݙا ہے جیڑھا اے بھراوݨا ہا۔ باقی تساں موٹر سائیکل دا حال ہی ݙیکھ گھدے، بور دا جیڑھا پراسے دا پاݨی چاوݨ دا، او تساں سارا ݙیکھ گھدے۔ تے نویں ویڈیو نال انشاءاللہ ول ملسوں، مزید اچھی ویڈیو گھن تے انشاءاللہ ول ملسوں۔ اپݨا خیال کریسو، اللہ حافظ۔